يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالاً كثيراً ونساءً، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيباً. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولاً سديداً يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزاً عظيماً. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. عباد الله، إن الله عز وجل من على أمة الإسلام ببعثة النبي الكريم عليه الصلاة والسلام، فكان رسول الله ناصحاً أميناً مبلغاً مؤدياً حكيماً، بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين، فما ترك خيراً إلا دل الأمة عليه، ولا شرًا إلا حذرها منه، فجزاه الله عن أمة الإسلام خير ما جزى نبيًا عن أمته. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه أجمعين. عباد الله، من تمام نصح النبي صلى الله عليه وسلم وكمال بيانه وتمام وصيته لأمته أنه كان صلوات الله وسلامه عليه يقول الألفاظ القليلة والكلمات المعدودة، وتكون مشتملة على عظيم المعاني وجوامع الدلالات، بأوجز عبارة وأيسر لفظ. ومن جوامع كلمه عليه السلام وعظيم نصحه لأمته ما جاء في سنن الترمذي عن أبي ذر الغفاري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: اتق الله حيثما كنت، وأتبع السيئة الحسنة تمحها، وخالق الناس بخلق حسن. تأمل عبد الله هذا الحديث العظيم الذي ألفاظه قليلة وكلماته معدودة، لكنه صلى الله عليه وسلم جمع فيه الخير كله، جمع فيه خيري الدنيا والآخرة. ومن حقق هذا الحديث وأتى بمقاصده فقد تحقق له الخير من جميع أبوابه، وحصل الفلاح من أوسع سبله. اتق الله حيثما كنت، وأتبع السيئة الحسنة تمحها، وخالق الناس بخلق حسن. جمل ثلاث معدودة، إلا أنها أتت على أصول المعاملة. معاملتك مع الله كيف تكون، ومعاملتك مع نفسك كيف تكون، ومعاملتك مع عباد الله كيف تكون. عباد الله، فأما المعاملة مع الله عز وجل فإن أساسها وعمود بنائها تقوى الله عز وجل، بمراقبته في السر والعلانية والغيب والشهادة، أن تتقي الله أينما كنت، في سرك وعلانيتك، في ألفاظك وأعمالك، في ليلك ونهارك، في جميع أوقاتك. اتق الله حيثما كنت، لأن الله عز وجل يراك أينما تكون، لا تخفى عليه خافية في الأرض ولا في السماء. الغيب عنده شهادة، والسر عنده علانية، لا تخفى عليه خافية
يرى عز وجل من فوق 7 سماوات دبيب النمل السوداء، دبيب النملة السوداء على الصخرة الصماء في الليلة الظلماء، ويرى جريان الدم في عروقها، ويرى كل جزء من أجزائها، أحاط بكل شيء علما وأحصى كل شيء عددا. اتق الله حيثما كنت بأن تجعل بينك وبين ما تخشاه من سخط الله وعقابه وقاية تقيك، وذلك عباد الله لا يكون بفعل الأوامر وترك النواهي. ولهذا فإن أحسن ما حدت به التقوى قول طلق بن حبيب رحمه الله: تقوى الله أن تعمل بطاعة الله على نور من الله ترجو ثواب الله، وأن تترك معصية الله على نور من الله تخاف عقاب الله. عباد الله، ولما كان المؤمن مهما اشتدت حرصه وعظمت رغبته على تحقيق التقوى لا بد مع ذلك من الوقوع في بعض الذنوب والخطايا، فقد قال صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. لما كان شأن المؤمن كذلك قال صلى الله عليه وسلم ناصحا: وأتبع السيئة الحسنة تمحها. فانظر إلى هذا الفضل العظيم والإنعام الكريم من الرب الخالق الجليل، فإن الحسنات ماحية للسيئات، أتبع السيئة الحسنة. وهذا معنى قول الله تعالى في القرآن الكريم: أقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يزاري خطباتشن يا الله ملكتنيا عليه الصلاة والسلام ከተናገሯቸው ሐዲሶች በጣም አጭርና ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር ያለን ግንኙነት እንደዚሁም ደግሞ ከሰዎች ጋር ሊኖረን የሚገባ አህዋልና ሁኔታ በተጨማሪም ደግሞ ከራሳችን ጋራ የሚኖረን ሁኔታ በምን አይነት መልኩ ነው ልንወጣው የሚችለው የሚል ይሆናል። እንግዲህ እንደምታውቁት የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ለኡመታቸው እጅግ በጣም ተቆርቋሪ፣ አሳቢ፣ መካሪ፣ ገሳጭ፣ ለኡመታቸው እጅግ የሚጠቅማቸው የሆነ ነገር ሁሉ ያስተማሩ፣ ትንሽም ነገር ብትሆን ጠቃሚ ከሆነች ለኡመታቸው ምክር ለግሰዋል። እንዲሁም ኡመታቸውን የሚጎዳ ችግር የሚያመጣባቸው በተለይ ለእሳት የሚዳርጋቸውና ከጀነት የሚያራርቃቸው የሆነ ነገር ካለ ኡመታቸውን ያስጠነቀቁ ቢሆን እንጂ ይላል። حتى عند صحابة رضي الله عنهم من آله نبي صلى الله عليه وسلم ሁሉም ነገር አስተላልፈዋል። ምንም ነገር ካጠገባቸው አያዩም፣ የሆነ ነገር ዕውቀት ያስጨበጡንና ያስተማሩን ቢሆን እንጂ ይላል። حتى በራሪዎች እንኳን በሚያልፉበት ሰዓት ስለዛ በራሪ ስለዛ የሚበረው ነገር የሆነ ዕውቀት ያስጨበጡን ቢሆን እንጂ ይላል። ስለዚህ ለኡመታቸው ያስቀሩት ነገር የለም አለይሂ ሰላቱ ወሰላም። በ23 ዓመት ውስጥ ብዙ ቁም ነገሮች፣ ብዙ ጠቃሚ የሆኑ መልእክቶች አስተላልፈውልናል። ንግግሮቻቸው አጫጭር ናቸው፣ በውስጡ ግን የያዟቸው ትርጉሞች እጅግ በጣም በርካታና በመጽሐፍት ደረጃ የሚጻፉ ናቸው። ከተሰጣቸው ትልቁ ስጦታ ጀዋሚዕል ከሊም የሚባል ነው። አጭር መልእክት ነው። አጭር መልእክት ነገር ግን በውስጡ የያዘው ፋኢዳ እጅግ በጣም ብዙ ቁም ነገር የያዘ ነው። ለዛሬ የምናየው ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙዓዝ ብን ጀበልን እንደዚሁም አቡ ዘር አልጊፋሪን የመከሩት የሆነ ምክር ነው። ከአላህ ጋር ያለን መስተጋብር ምን መምሰል አለበት? እንደዚሁም አንድ ሰው ኃጢአት በሚፈጽምበት ጊዜ፣ ወንጀል በሚሰራበት ሰዓት ምንድነው ማድረግ የሚጠበቅበት? ከሰዎች ጋራ በሚኗኗሩበት ጊዜስ ምን አይነት መስተጋብር ሊኖረው የሚገባ የሚል ነው። ምን አሉ?
እተቂላህ ሐይሱማ ኩንት የትም ቦታ ብትሆን አላህን ፍራ አሉ። የትም ቦታ ብትሆን አላህን ፍራ። አላህን ስብሓነሁ ወተዓላ የምንፈራው መስጂድ ውስጥ ስንገባ ብቻ አይደለም፣ ወይም የአምልኮ ቦታዎች ላይ ብቻ ስንገኝ አይደለም። የትኛውም ቦታ ገበያ ላይ እንሁን፣ ከማህበረሰብ ጋር መስተጋብርም ይኑረን፣ ለብቻችንም እንሁን፣ የትም ቦታ ብንሆን አላህ ያየኛል፣ ይሰማኛል፣ ያለሁበትን አህዋል ያውቃል። ስለዚህ እሱን ልፈራው ይገባል ማለት ነው። ትልቅ ስንቅ ነው ይሄ። ሰዎች በመካከላቸው የሚበላለጡት በዘራቸው አይደለም፣ በመልካቸው አይደለም፣ በቁመናቸው አይደለም። አላህ ዘንድ ትልቅ ደረጃ ያላቸው አላህ ዘንድ ተወዳጅ የሚሆኑት ከአላህ ጋር ያላቸው ግንኙነት ሲጠነክር እንዲሁም አላህን ስብሓነሁ ወተዓላ ሲፈሩ ብቻ ነው። ኢነ አክረመኩም ዒንደላሂ አትቃኩም። አላህ ስብሓነሁ ወተዓላ ምን ብለዋል? ያ አዩሃ ናሱ ኢና ኸለቅናኩም ሚን ዘከሪን ወኡንሳ ወጀዐልናኩም ሹዑበን ወቀባኢለ ሊተዓረፉ ኢነ አክረመኩም ዒንደላሂ አትቃኩም። እናንተ የሰው ልጆች ሆይ እናንተን በህዝብና በጎሳ አድርገን ከፋፈልናችሁ። ለምንድን ነው? እንድትተዋወቁበት፣ አንዱ በአንዱ ላይ እንዲፎክር፣ አንዱ በአንዱ ላይ ድንበር እንዲያልፍ፣ አንዱን እንዲበድል ሳይሆን እርስ በራሳቸው እንዲተዋወቁበት ነው። ኢነ አክረመኩም ዒንደላሂ አትቃኩም። አላህ ዘንድ የተከበረ የሚባለው ትልቅ ደረጃ አለ የሚባለው ማን ነው? እሱ አላህን ፈሪያችሁ ነው። አላህን የሚፈራ ሰው ነው ማለት ነው። ምን ማለት ነው አላህን መፍራት ማለት? ዑለማ አልኢስላም የተለያየ ትርጉም ሰጥተውታል። የተሻለው ምንድነው? ጠልቅ ብን ሐቢብ የሚባል የጠቀሰው አባባል ነው። ያም ምንድነው ያለው? አን ተዕመለ ቢጣዓቲላህ፣ የአላህን ስብሓነሁ ወተዓላ ልትሰራ ነው። ዓላ ኑር ሚነላህ፣ በአላህ ስብሓነሁ ወተዓላ ብርሃን ላይ ተመስርተህ ወይም እዛ ላይ ተደግፈህ ማለት ነው። ተርጁ ሰዋበላህ፣ ይሄንን ስትሰራ ደግሞ የአላህን ስብሓነሁ ወተዓላ ምንዳ ከጅለህ ነው። እንደዚሁም ደግሞ አንድ ሰው ከወንጀል ሊርቅ ነው በአላህ ብርሃን ላይ ሆኖ ከአላህ ቅጣት ፈርተው ይላል። ሌላ ደግሞ ከጠቀሷቸው መልእክቶች መካከል ባንተና በአላህ ቅጣት መካከል መከላከያ ልትይዝ ነው። ያም መከላከያ ምንድነው? አላህ ስብሓነሁ ወተዓላ ያዘዘህን መፈጸም፣ የከለከለህን በመራቅ ማለት ነው። ያ ነው መከላከያ። ተቅዋ ማለት ያ ነው። ጋሻህ ላንተ የአላህን ትእዛዝ ማክበር፣ የከለከለውን መከልከል ነው ማለት ነው። ስለዚህ ይሄ ትልቁ መስተጋብራችን ከአላህ ስብሓነሁ ወተዓላ ጋር የሚኖረን ግንኙነት በዚህ መልኩ ነው ሊጠናከር የሚገባው ማለት ነው። ትእዛዙን እናከብራለን፣ ክልክሉን እንከለከላለን። ይሄንን የምናደርግ ከሆነ በየትኛውም ህይወታችን ላይ ስኬት ያጋጥመናል፣ አሸናፊዎችም እንሆናለን ማለት ነው። ነገ የውመል ቂያማም ትልቅ ደረጃ እንጎናጸፋለን። ስለዚህ አላህን ልንፈራ ይገባል። ለብቻችንም እንሆን፣ ከሰው ጋርም ብንሆን፣ ከማህበረሰብ ጋርም ብንሆን፣ ከቤተሰቦቻችንም ጋር ብንሆን፣ በአጠቃላይ በእኛ እና በአላህ ስብሓነሁ ወተዓላ መካከል ያለው ግንኙነታችን የጠነከረ መሆን ይኖርበታል ነው። ሁለተኛው የሰው ልጆች ነን፣ ኃጢአት እንፈጽማለን፣ ወንጀል እናተራምሳለን እና ምንድነው ከኛ የሚጠበቀው? ነቱብ ኢለላህ። የሰው ልጆች ስንባል ጥፋተኞች ነን፣ ወንጀለኞች ነን፣ ኃጢአተኞች ነን። ስለዚህ ወንጀል በሰራን ቁጥር፣ ኃጢአት በፈጸምን ቁጥር ወደ አላህ ስብሓነሁ ወተዓላ መመለስ አለብን፣ እስትግፋር ማብዛት አለብን። ለዚህም ነው ምን አሉ? ወአትቢዕ ሰይአተ አልሐሰነተ ተምሑሃ። መጥፎ ስራ ከሰራህ መልካም ነገር አስከትልበት፣ ያ የሰራኸው መጥፎ ስራ ያብስልሃልና ይሰርዝልሃልና ብለው ተናግረዋል የአላህ መልእክተኛ። ስለዚህ ኩሉ በኒ አደም ኸጣ፣ የሰው ልጅ ሲባል በአጠቃላይ ወንጀለኛ ነው፣ ኃጢአተኛ ነው። ከነዚህ የተሻሉት ደግሞ አተዋቡን፣ ወደ አላህ ስብሓነሁ ወተዓላ የሚመለሱ ባሮች ናቸው። ሶስተኛው ከሰው ጋር የሚኖረን መስተጋብር ምን መምሰል አለበት? ወኻሊቂ ናሰ ቢኹሉቅን ሐሰን። ከሰዎች ጋር በምትኗኗሩበት ጊዜ
በመልካም ስነ ምግባር ተኗኗር የሰው ልጆችን የምትከስባቸው የሰው ልጆችን የምትይዛቸው በመልካም ስነ ምግባርህ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከተላኩባቸው ትልቁ ዓላማ ኢነማ ቡዒስቱ ሊኡተሚመ መካሪም አልአኽላቅ ብለዋል እኔ የተላኩት የሰው ልጆችን መልካም ስነ ምግባር ለማሟላት ነው እነዛ ነቢያቶች ይዘውት የመጡት እነዛ ነቢያቶች ለህዝቦቻቸው የመከሩት ያንን ለማሟላት ነው የመጣሁት ብለዋል ነቢያቶች መልእክተኞች ከተውሂድ በተጨማሪ አላህን በብቸኝነት ተገዙ ከማለት በተጨማሪ የሰው ልጆችን በጥሩ ስነ ምግባር ኮትኩቶ ማሳደግ ነው ከመጥፎ ስነ ምግባር ማራቅ ነው ስለዚህ አንድ ሰው ከሰዎች ጋራ ሰዎችን የሚከስባቸው በምንድነው በጥሩ ስነ ምግባሩ ነው በጥሩ ባህሪው ነው ሊይዛቸው የሚችለው እንጂ በጉልበት በገንዘብ በተለያየ ነገር ሊይዛቸው አይችልም ስለዚህ አንድ ሰው ስነ ምግባሩ ካማረ ጸባዩ ከተስተካከለ ከሰዎች ጋር የሚኖረው ተዓሙልና መስተጋብር ያማረ ከሆነ ሰዎችን ሊከስብ ይችላል በጥሩ ሁኔታም ሊኗኗር ይችላል ማለት ነው ተመልከቱ እንግዲህ ይህን ሐዲስ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ሙዓዝን መከሩት አቡ ዘር አልጊፋሪን መከሩት በእነሱ ላይ ብቻ የተገደበ ግን አይደለም እኛንም የሚመለከት ነው እኛ ለዚህ በጣም አስፈላጊና ይሄንን እያንዳንዳችን ልናበሰው የሚገባ ጉዳይ ነው ሁሉ ጊዜ አላህን ልንፈራ ይገባል አላህን ከፈራ ሰውን አይበደልም ሰውን አያጭበረብርም በትክክል ስርዓቱን ይዞ ይጓዛል ነገ አላህ ፊት እንደሚቀርብ ስለሚያውቅ አላህ ነገ እንደሚተሳሰበው ስለሚገምት አላህን የሚያስወድድ ነገር እንጂ ሌላ ነገር አይሰራም ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ስነ ምግባራቸው ካማሩላቸው አላህን ከሚፈሩ ባሮቹ እንዲያደርገን እንማጸነዋለን አላ صلوا وسلموا على خير خلق الله محمد بن عبد الله كما أمركم بذلك ربنا الله حيث قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن خلفائه الراشدين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين وعنا معهم بفضلك وجودك وإحسانك يا أكرم الأكرمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين اللهم آمنا في أوطاننا اللهم آمنا في أوطاننا اللهم من أرادنا وأراد ديننا وأمننا واستقرارنا بسوء فأشغله في نفسه اللهم رد كيده في نحره اللهم اجعل تدبيره تدميرا عليه يا قوي يا عزيز ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم انصر إخواننا المسلمين المضطهدين في كل مكان اللهم كن لهم عونا ونصيرا اللهم انصرهم نصرا مؤزرا يا قوي يا عزيز اللهم إنك عفو تحب العفو فاعف عنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون